الصلاة والسلام مولا منن چ فرق ہے جو تم آخیا کرنا ٹر پیا جی واسطے مولا بھائی چڑھو آ گیا گل تھوڑے کو چن بھی یاد وہ کھوٹے پیسے مولا کھجورا بس میں پیسے جیتے گلے چاپ رکھ کھجورا بھی آپ چال کھجورا چال ہی چوری پاس کھوٹ پاس ذہن چ سوچ کے دوا یا علی میری تے بیویا دی تو کائنات دی نبض تو واقف ہے تے میں تے اندالا لیا میں تے اب کھوٹے پیسے دے کے میں کھجورا لے لیا تے میں تے اندالا لیا کھجورا آپ پہ صلاح کی تھی علی دا دشمنے بچ کے نہ جاوے جاگی با جاگی ٹاؤن چھا پڑھا دشمن علی دا بچ کے نہ جاوے ایک کھجور چاہیے اس مونچ رکھی اور کھجور اندر لگ گئی تو گٹھلی پھنس گئی گٹک گٹھلی توجہ کرے اے نہیں پھنسی جسم چل رہا میرے ہاتھ چ ملا علی دا جام تے میں چھکا دے جاؤں جسم چل رہا رنگ پیڑا موت بخاری دین لگ گئی جس بندے نے میرے اشارے سمجھ آنی ہے اس بندے ربائی دی سب ربائی اپنے گھر آ کے ڈٹھا ہے تے بیوی نے اشارہ کیتا کیا بات اس بندے دی بندہ پہلا بول رہا ہے ودی منہ کچھ بول کچھ آدی منہ کچھ بول اے نہیں بول سکیا ادیا کے چک پا کے دیے تم علی دا دشمن اے میں علی دی نوکر کیا دی پیاں وے کیوں چپ دیا مولا لگ گیا دی کیا بات ہے ان ہتھاں دی خیر ہوے شال ہتھ کسے کمی دے موتا نہ ہو تے بھی اگر نے عجاب اشارے
بڑی مشکل گل کروں گا سرچا ویک میرے پاس وہ صرف فاطمہ سالار کاروان
ਕਿਰਾਏ ਹੁਕਮ ਕੀਤਾ ਕਿ ਆਮਦ ਆਮ ਸ਼ਕਲ ਪੈਗੰਬਰ ਮੁਰਸ਼ਦ ਕਾ ਵਾਸਤਾ ਵਾਸਤੀ ਬੜਾ ਤਾੜਾ ਦਿੱਤਾ ਤੇ ਚਲੋ ਇੱਕ ਸ਼ੇਰ ਫਿਰ ਉਹ ਤੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਮੈਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਫਿਰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜ਼ਿਕਰ ਮੁਸਾਇਬ ਇੱਕ ਸਲਵਾਨ ਸਾਰੇ ਸਾਹਿਬਾਨ ਸਾਹਿਬ ਟਾਈਮ ਕਿਤਨਾ ਕਿਰਾਏ ਦਾ ਮੈਨੂੰ ਦੱਸ ਪਤਾ ਨਹੀਂ ਟਾਈਮ ਚਲੋ ਠੀਕ ਚਲੋ ਠੀਕ ਮਾਲਕ ਸਲਾਮਤ ਰੱਖਣ ਪਾਕ ਸੀ ਦਰਸ਼ਨ ਕਰਨ ਲਓ ਇੱਕ ਸ਼ੇਰ ਬਾਈਰਾਂ ਦੇ ਹੁਕਮ ਦਾ ਸਾਰੇ ਚਲੀਏ ਪੂਰੇ ਮੁਲਕ ਚ ਮੈਂ ਸਫ਼ਰ ਰੱਖੀਏ ਤੇ ਕੋਈ ਐਸਾ ਹੱਥ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਅਕਬਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਤੇ ਹੱਥ ਥੱਲੇ ਰਹਿ ਗਿਆ ਹੋਵੇ। ਯੂਸਫ ਨਬੀ ਕੋਲ ਪੁੱਛੀਏ ਤੂੰ ਵੀ ਸੋਹਣਾ ਹੈ ਤੇ ਅਕਬਰ ਵੀ ਸੋਹਣਾ ਦੱਸ ਤੇਰੇ ਵਿੱਚ ਅਕਬਰ ਚ ਫਰਕ ਕੀ ਹੈ। ਯੂਸਫ ਨਬੀ ਹੱਥ ਜੋੜਨ ਦੇ ਸਿਰ ਝੁਕਾਇਆ ਹੈ, ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ, ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ, ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਯੂਸਫ ਨਬੀ ਪਿਆ ਗਏ। ਮੇਰੇ ਜੈਸਾ ਕੋਈ ਹਸੀ ਵੀ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਅਕਬਰ ਕਾ ਮੈਂ ਗਦਾ ਗਰ ਹੂੰ। ਸਲਾਮੇ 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 ਹਲ ਅਲੀ ਨੂੰ ਸਲਾਮੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਸਲਾਮੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਕਰੇ ਯੂਸਫ ਨਬੀ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਸਿਰ ਝੁਕਾ ਗਿਆ ਦੇ ਮੇਰੇ ਜੈਸਾ ਕੋਈ ਹਸੀ ਬਿਨ ਹਾਂ ਕਿਉਂਕਿ ਅਕਬਰ ਕਾ ਮੈਂ ਗਦਾਗਰ ਹੂੰ। ਮੇਰੇ ਜੈਸਾ ਕੋਈ ਹਸੀ ਬਿਨ ਹਾਂ ਕਿਉਂਕਿ ਅਕਬਰ ਕਾ ਮੈਂ ਗਦਾਗਰ ਹੂੰ। ਹੁਸਨ ਮੁਝਕੋ ਦਿਆ ਪੂਰੇ ਮੁਲਕ ਚ ਮੈਂ ਗੱਲ ਕੀਤੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਮਦਕ ਬੰਦਾ ਸਮਝੇ ਸਰਦਾ ਕਿਵੇਂ ਹੋ ਗਿਆ, ਆਦਮ ਨੂੰ ਵੀ ਸਰਦਾ ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਇਆ। ਜ਼ਿੰਦਗੀ ਦੌਰਾਨ ਉਹਨੇ ਸੈਯਦ ਹੁਸੈਨ ਚਾਇਆ ਵੇਖਿਆ ਲਈ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮਰਾਵੋ ਨਾ ਕੇ ਬਾਅਦ ਸਿਰ ਪੁੱਤਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਈ ਜਾ ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਵੀ ਛੁਪਾਇਆ ਜਾ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੇਰੇ ਤੋਂ ਪੁੱਛਦੇ ਪਿਓ ਕੋਈ ਅਕਬਰ ਕੋਲ ਆਪ ਪੁੱਛ ਲਓ ਤੁਹਾਨੂੰ ਆਪ ਜਵਾਬ ਦੇ। ਬਾਦਸ਼ਾਹ ਸਾਹਮਣੇ ਅਕਬਰ ਨੇ ਮੌਲਾ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਈ ਜੇ ਚਿਹਰਾ ਛੁਪਾਇਆ। ਇਹ ਚਿਹਰਾ ਕਿਉਂ ਛੁਪਾਇਆ ਜੇ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਚਿਹਰਾ ਕਿਉਂ ਛੁਪਾਇਆ ਹੈ। ਹੁਸਨ ਮੇਰੇ ਹੀ ਦਰ ਪੇ ਝੁਕਦਾ ਹੈ, ਹਰ ਨਬੀ ਮੇਰੇ ਦਰ ਪੇ ਰੁਕਦਾ ਹੈ।
مار سنگ رحم اللہ جی ایک شعر میں اپنی مرضی نال پڑھنا چاہنا تے جتنے تشریف فرماؤ ایک سلوات پڑھو تے پڑھ اچھی آواز نال کیا بات ہے بھائی سلام کرو بے سنو زندگی دل آدمی جس کو حسین
Oh,
سجاد نو آکی تیرے دین دے قاتل دا ساتھ اے ذکر علی تے علی دے پتراں دا میں ساتھ رکھی بیٹھا قسم چا کے اللہ پیا اس ذکر دی قسم میرے حصے دی بڑیاں مکانے اس جملے تے ہویاں جڑا جملہ سناون لگا آدا مدینے لگا جا اے سر مدینے لے جا ابراہیم مالک اس تو آدا مدینے جا کے میں کی کرنا دا جا ویکھیا اکبر بغیر سید کیو جا وسرے پے اس بندے دی جتی نو میرا سلام ہے جس بندے دی ستر تہائی نکلی اکبر دے بغیر بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام اکبر بغیر سید کی ہو جاوس دے پین ہما تم یاد دارو اے ٹر پیا سر لے او میں سب کے جاما آیا سلام کیتا ادا مولا تیرے پیو دے قاتل دا سارے مختار سلام پہ دیندا نے اندر کو منے دس شبیر دے پتر نے زخمی ہاتھ متے ترکے نہ دے جا مختار نو آکی سجاد پیا دے تیری بڑی مہربانی تیرا بھلا ہوئے یار کوئی مولا حکم نے تے دسو رات رونے میرا امام رو کے دے جان ماگ تو ہی تخت آ گیا میری ماں جا میں بھوپ دے بیٹھی ہے او لاہور والے گل سنان دی دے رہی پگ دے پیچ کھن کے گل چا گن میرے بان چا گئی سچ تھا گئی ماں تم کردا ٹر پیا ہے جن والے دربار دا کھلویا ہے او ماں تو یوں جلدی دے نال مختار تخت لتھے دے پاس ویکھ دے میں تنا کے جا میں کیا سید کیو جا وسط پائن ماں تم یا مکانیاں دی حالت بنا کے میرے سامنے کیوں آیا ہے حقل مار کے دے میرے واسطے سچ موت ہوندی میں اوتھے مر جڑائی شبیر دا پتر رو کے دے بے تم تختا دی آ گئے میری ماں اجا وی دھوپ تے بیٹھی ہے ادھے منٹ دی مہلت بغیر رہ گئی ماں تم یہ دارو اس اعلان کیتا جلدی کرو حرمل لے آؤ بس حرمل آ گیا سر قلم کیتا ہے تر پیا آ گیا مدینے دستک دیتی ہے بات کر دا پیو باہر آیا ہے منظر بڑا میں حسین نہ دے مختار گھوڑے تے بیٹھ ہے بات کر دا بابا زمین تے کھڑا ہے مختار گھوڑے تے بیٹھ کے دے ضعیف میرے آقا سجاد نو بلا جس بندے سمجھ آئی اس بندے آئی کی تھی جنہوں سمجھ آئی اس آئی کی تھی ہے یار تارے سید دی آواز کیڑے سجاد دی گل کردا ہے آدے میں اکبر دے ویر دی گل کیتی ہے قاسم دے ویر دی گل کیتی ہے شبیر دے پتر دی گل کیتی ہے سید دا مختار گھوڑے تو لے آ وہ سجاد میں یار تار ہن پہلا تے ہن لا کے دا مولا تیری داڑھی چٹی آئی کمر جی میں نوا گیا سید دا اکبر لکھے میری داڑھی چٹی ہو گئی میری کمر جھک گئی ہے آدا مولا من گیا بلا بلاواں دی کمر دا زور اندے ہے تیرا بلا لکھا سیدہ دے مختار لتاں روا تے کیا کراں مینوں گل دا جواب دے مولا حکم سیدہ دے